واہ۔ ماشاءاللہ۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد شراز، میݙا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ ٻہوں ہی بہترین تھیوݨ والا ہے۔ جیکر میکوں سپورٹ نہیں وے کیتا تے سبسکرائب نہیں وے کیتا، ہک گھنٹی والا نشان کھڑا ہوسی، اوندے اتے ٹڑوں کریسو تاکہ میݙیاں ویڈیو تہاݙے تئیں جلدی پڄ ونڄن۔ دوستو، اڄ میں اپݨے گھر والیاں کیتے بریانی بݨیندا پیاں۔ میݙے ہتھ دی بریانی ٻہوں ہی چنڳی تھیندی ہے۔ اے مرچ ہے، اے مٹر ہن، اے ٹماٹر ہن، اے ولا اوبا گرم مسالہ جیڑھا وچ سٹیندے، اے رتی مرچ ہے، اے بریانی مسالہ ہے، اے وی نمک ہے۔ ایندے وچ کیویں پیندے، اس کوں کیویں بݨیندی ہے، تہاکوں سارا ریویو کرویسوں، تساں سارے نال رہسو۔ اے دوستو، پہلے ہݨ میں وصل سٹیم، گھیو وی سٹیم، اے ہݨ تڑکدے پئن، جیلے رتے تھیسن، ایندے وچ ولا ٹماٹر تے مرچاں، ساویاں مرچاں سٹ ݙیسوں، ولا او پکسن پچھے گوشت وچ سٹیسوں، ولا پچھے مسالے ایویں جیویں سٹیندن او ولا تہاکوں ݙسیندے ہوسوں۔ ٻہوں ہی چنڳی، گھر والے آہدن توں پکایا کر، میݙے ہتھ دی ٻہوں چنڳی تھیندی ہے۔ اے ݙیکھسو ولا ایویں غور نال ݙیکھسو ولا تساں، ایویں جیویں میں چیزاں سٹیساں، ایویں سٹیندے وے۔ اللہ کرے وی تہاݙی وی چنڳی تھی ویسی۔ اے چاول ہن، کلو چاول ہن، ادھ کلو بھاڄی ہے۔ ولا سٹیسوں تے ولا تہاکوں سارا حال دوستو، اے وصل ہݨ رتے تھی ڳئے ہن۔ ہݨ گوشت پیندوں۔ دوستو، اے ہݨ گوشت سٹیندے پیوں وچ۔ اے جیلے پک ویسی، ولا اوندے بعد ساوی مرچ، ٹماٹر تے مٹر سٹیسوں۔ ولا پچھے دے مسالے۔ اے ہݨ پکدا پیا، جیلے پک ویسی ولا اے ٹماٹر مرچاں سٹیسوں۔ ولا رتیاں مرچاں، نمک، مسالہ، تھوم، دھاݨے، پچھے چاول سٹیسن۔ دوستو، ہݨ ݙیہدے ہیں پکا پکا ہے۔ اے تھوڑا جیہا ہݨ پک ڳئے، ولا ذرا پک ویسی، ولا پچھے ساوی مرچ تے ٹماٹر سٹیسوں، ولا اے مٹر وی سٹیسوں، پچھے ولا ذرا کھڑسی۔ دوستو، اے بھاڄی پک ڳئی ہے، ہݨ ایندے وچ نبوئے سٹیندے ہیں، اے تے ڳالھ سٹیندا پیاں تاکہ اے گوشت ٻہوں لذیذ تھیندے، سخت تھیندے۔ تے ہݨ نبوئے سٹ کے تے ہݨ ساوی مرچ تے ٹماٹر تے او مٹر سٹیسوں۔ اے ساوی مرچ ہݨ سٹ ݙتے نے، مٹر وی تے ٹماٹر، اے وی سٹیندے پیوں۔ گوشت پک ڳئے۔ اے ݙیکھو۔ اے ولا پکسن پچھے مسالہ تے تھوم دھاݨے سٹیسن۔ دوستو، ایکوں ہݨ دم ݙیسوں، پچھے ولا 8 توں 10 منٹ دے بعد کھلیسوں، ݙیکھسوں کیویں پکیا کھڑے۔ پچھے ولا ایندے وچ مسالہ سٹیسوں۔ ہݨ دم ݙینوں ایندے وچ۔ دوستو، ہݨ دم ݙچ ڳئے، میں کہ ذرا تھوم دھاݨے کٹ رکھاں، ولا وچ سٹیسن۔ ایندے نال بھاڄی ٻہوں چنڳی تھیندی ہے۔ دوستو، 8 تے 10 منٹ تھی ڳئے ہن۔ اے میں تھوم دھاݨے وی کٹ گھدے، میں کوں لیندے ݙیہدے ہیں وچ کیویں بݨیا ہویا، کیا روٹین ہے۔ اے دوستو، تھوم دھاݨے سٹینا پیا، ولا ایکوں رلینا۔ اے تاں پکی پئی ہے کائنا۔ ولا ایندے وچ مزید رتی مرچ تے مسالہ تے نمک سٹینا۔ دوستو، ذرا ایکوں تھوڑی جیہاں دیر ہے، ولا دم ݙینوں، 4-5 منٹ دم ݙینوں، ولا پچھے ایندے وچ مسالہ سٹیسوں۔ دوستو، 4-5 منٹ تھی ڳئے ہن، ہݨ کھلینے پیوں، پچھے ولا مسالہ سٹیسوں۔ دوستو، غور نال ݙیکھسو، کیہے طرح مسالہ سٹینا پئے تے کیہے طرح مرچاں سٹینا پئے، تساں وی ایہے طرح سٹ ݙیسو۔ اے ہݨ مسالہ تے رتی مرچ تے نمک ہݨ سٹی۔ ایندے بعد تھوڑا دم ݙیسوں، ولا پاݨی سٹیسوں، پچھے چاول سٹ کے ولا دم ݙے ݙیسوں۔ غور نال ݙیکھسو تے گھنٹی والے نشان تے ٹڑاؤں کیتی ہوسو۔ دوستو، مسالہ سٹے سے، ولا تھوڑا دم ݙینوں، مسالہ جیڑھے پک ویسی، ولا پاݨی سٹیسوں، ولا تہاکوں ݙیسوں، تہاݙے نال رہسوں۔ ہݨ دم ݙینے پیوں، ولا ایندے پاݨی سٹے۔ دوستو، ساݙے دیہاتی ماحول، اساں ایں طریقے نال بݨیندے رہندے۔ اے ہݨ تھوڑی دیر پکسی ولا۔ مسالے جیڑھے ہݨ سٹے تے او پکسن۔ دوستو، ولا دم ایہدا کھلینے پیوں، ایندے کیویں تھئی کھڑی ہے، مسالے پکے پئے نا۔ ایندے بعد 2 گلاس ساݙے چاول تھئے تے 4 گلاس ولا پاݨی ساݙے۔ اے ہݨ پکی کھڑی ہے، پاݨی سٹینوں ایندے وچ۔ ہک۔ دوستو، غور نال ݙیکھسو۔ ݙو۔ اے ترائے۔ اے چار۔ اے دوستو، 4 گلاس سٹ گھدے۔ ہݨ ݙیکھو، اے کیویں تھئی کھڑی ہے۔ ہݨ دم ݙینے ہیں ایندے وچ، ولا اے پاݨی سکسی تھوڑا، ولا چاول ساݙے تے۔ اے ہݨ دم ݙیسوں۔ دوستو، ہݨ ݙیہدوں دم ݙتا سے، پاݨی ݙیہدوں ابھر آندا پیا کائنا، ولا چاول سٹینوں۔ او پہلے اساں پسا رکھدے رہندوں، اے چاول ہݨ سٹینے پیوں۔ ایندے بعد ولا چمچہ پھیر کے ولا دم ݙے کھڑیسوں، پچھے ولا جے پک ویسن، ولا تہاکوں ݙکھلیسوں کیویں پکدا ہے۔ اے نکے پن وچ پاݨی ہے نا، ولا آ ڳیا۔ اے دوستو، ہݨ چمچہ پھریندے پئے پچھے۔ ہݨ چمچہ پھیر گھدے سے۔ اے ولا دم ݙیکھݨے کوں پچھے، کرسی ولا پک ویسن۔ دوستو، ایندا دم پٹیندے ݙیہدے ہیں کیویں۔ واہ، ماشاءاللہ۔ چاول تھی ڳئے۔ دوستو، ہݨ میݙے ہتھ دی بریانی پک ڳئی ہے۔ ہݨ ایندا لذت چیک کرینوں کیویں ہے۔ کیویں بݨی بریانی؟ VIP ہے۔ چیک کر، اڄ رڄ کریں۔ VIP دوستو تھی ڳئی ہے۔ بریانی VIP ہے۔ مست بݨی ہے۔